صدق اللہ العظیم۔ جی دوستو، جیویں کہ اساں پہلے وی اعلان کیتے تاں ہݨ وی کریندے پئے ہیں، سب دوستاں کوں ریکویسٹ ہے، مہربانی کر تے پنڈال دے اندر تشریف گھن آسو، کیونکہ 11 وڄے انشاءاللہ ختم شریف پڑھیا ویسی۔ تاں کیونکہ جتھاں وی لوگ ٻیٹھے ہن، دکانیں دے اندر یا گھریں دے اندر، مہربانی کر تے پنڈال دے اندر تشریف گھن آؤ، کیونکہ پروگرام دا آغاز نا شروع ہو چکے ہے الحمدللہ۔ تاں انشاءاللہ سب نال رہسو۔ مولانا محمد وبارك وسلم وصلوا عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد برحمتك يا أرحم الراحمين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میݙے یوٹیوب چینل کلار۔ جو میں امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ سب توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی ہک سیریس ہے، ٻہوں غمناک ویڈیو ہے، کیونکہ کافی ݙینہہ توں میں ویڈیو میں کینی بݨائی۔ تاں میں جیویں تہاکوں پتہ میں بلوچستان ہم، تاں میں بلوچستان دے وچ کلات دے کم کریندے پیا سے، تاں فون آ ڳیا، ماموں تیݙا فوت تھی ڳئے۔ تاں ماموں ساݙا فوت تھی ڳیا، میں گھر آیا۔ تاں جس ٹائم ساݙا ماموں تے نماز جنازہ پڑھ ڳھدے سے، ݙوجھے ݙینہہ میݙا چاچو بیمار تھی ڳئے، وݙا چاچو۔ او بیمار تھی ڳئے، اوکوں اساں چا ڳیا سے ملتان سٹی ہاسپٹل، چار پنج ݙینہہ ہاسپٹل وچ ہن۔ او وی اللہ کوں پیارے تھی ڳئے ہن، سوار علی۔ تاں کیونکہ ساݙے خاندان وچ بڑے ݙو واقعے گزرن، بڑے غمناک واقعے گزرن، تاں میں کافی ݙینہہ توں میں ویڈیو نہیں بݨایا، تاں اے محسوس نہیں کرنا انشاءاللہ۔ خیرات ہے میݙے ماموں دی، تاں اڄ جمعرات ہے، جیویں کہ اڄ انہاں دی خیرات ہے، میݙے چاچو دی خیرات ہوسی اتوار علی انشاءاللہ۔ تے سب دوستیں کوں ریکویسٹ ہے، دعا کریسو میݙے چاچے واسطے، ماموں واسطے، اللہ پاک انہاں دی مغفرت کرے اور جنت نصیب اعلیٰ مقام عطا فرماوے۔ اے تصویر سامݨے، اے میݙے ماموں دی، اے میݙے چاچو دی تصویر ہے، ٹھیک ہے نا، ݙیہدے پئے ہوسو۔ تاں اللہ پاک انہاں دی مغفرت کرے انشاءاللہ۔ اڄ پیر سید عابد علی شاہ صاحب وی آندے پئے ہن، انہاں دا خطاب ہوسی، او سݨسوں، مولوی عدنان صاحب، انہاں دا خطاب سݨسوں، انشاءاللہ سݨدا رہسو۔ تاں میں مزید اڳاں مولوی کیساں انشاءاللہ۔ ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. إن مع العسر يسرا. إن مع العسر السلام علیکم۔ يسرا. نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت، پیر طریقت، رہبر شریعت، پیر سید عابد علی شاہ صاحب۔ جیویں اٹھے کھڑے میں سامݨے آ ونڄو، ہݨ پچھاں توں نہ ونڄو، تھی سارے میں اڳاں تھیو، اڳاں نال تھیو۔ ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. إن مع العسر يسرا. الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. أو كما قال النبي صلى الله عليه وسلم: أكثروا من ذكر هاذم اللذة عن الموت. أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن القبر ينادي كل يوم ثلاث مرات. أو كما قال النبي صلى الله عليه. اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جا یار۔ نعرۂ حیدری۔ علی۔ پیر سید علی عابد شاہ صاحب۔ زندہ باد۔ 11:15۔ 7:15۔ ٹھیک ہے۔ 11:30۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله هدى هو بالاهتداء حقيق ونور به الاقتداء يليق، وعلى آله وأصحابه الذين سادوا في مناهج الصدق والتصديق وصعدوا في معارج الحق والتحقيق. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ محفل ایصالِ ثواب دی محفل ہے، جیندے واسطے محفل دا انعقاد کیتا ڳئے۔ اللہ اس والے بھائی دی قبر کوں روشن فرما، قبر حشر دے عذاب توں نجات بخش۔ اگر تیں احسان کیتے، اپݨا ٻانہا سمجھ، بندہ سمجھ، عبد سمجھ، اگر بخش ݙتی تے اللہ اوندے درجات بلند فرما۔ خالق کائنات دی مقدس اعلان پرانوار، کتاب پرانوار دا پاک امر۔ اللہ فرمیندے، من أعرض عن ذكري، واو حرف عطف من عموم تے دلالت کریندے۔ إن الأجناس فإن الأقسام كلها من كل الزمان، ہر زمانہ، ہر کیفیت، ہر مقام، ہر کیفیت دے فیصلے دے بعد، ہر اقوامی کیفیت دے واسطے فرمایا، من، کوئی شخص ہووے، أعرض، جئیں اعراض کیتا، جئیں منہ موڑیا، عن ذكري، میں اللہ دے ذکر کنوں۔ فرمایا، إن له مرتين أذية من الدنيا وما بعدها۔ میں انہیں ایں کم دے منکر کوں، میرے ذکر کول منہ موڑݨ والے کوں ݙو سزاواں ݙیساں، ہک دنیا تے ݙیساں، ہک حشر اچ ݙیساں۔ فرمایا، ݙو سزاواں میں عائد کریساں۔ فرمایا، پہلی سزا کیا ہے؟ فرمایا، فإن له معيشة ضنكا، میں رب اوندی روزی تنگ کر ݙیساں۔ فإن له معيشة ضنكا، فإن، پس بے شک میں، وحدہ لا شریک اللہ، له، ہوندے واسطے، معیشت، عام ڄٹ اݨ پڑھ وی آہدے، پڑھیا لکھیا وی آہدے، روزی دے معاملہ۔ فرمایا، ضنكا، تنگ کر ݙیساں، پریشان کر ݙیساں، مصیبت تے پا ݙیساں۔ اساں لوگ بھولے پن کنوں، بھولے پن اچ کیا آکھدوں؟ فرمایا، روزی کہ ٻدھی پئی ہے میݙی، فلاں ٻدھی ہے تے فلاں کیتے۔ رب آہدے، کائنا کائنا، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ فرمایا، تہاݙی روزی میݙے قبضے اچ ہے، ودھیندا ہی میں ہاں تے گھٹیندا ہی میں ہاں۔ فرمایا، وما من دابة في الأرض، دابہ زمین تے ٹرݨ والے اشیاء کوں آہدن۔ اے زمین تے ٹرݨ والو، تہاݙی روزی کہیں دے قبضے اچ نہیں۔ اے بھوپا اللہ کنوں کھس تے نہ ٻدھ سڳدے، نہ بدبخت کھول سڳدے، نہ ایندی جرات و طاقت ہوندی ہے، ایندی وسعت و طاقت نہیں ہوندی۔ اللہ فرمیندے، میݙے قبضے اچ روزی دا دھندا، میݙے معاملات اچ ہے۔ اللہ سئیں، ول ودھدی کیویں ہے؟ ایندے ودھݨ دے اغراض و مقاصد کیا ہن؟ خالق کائنات دی ذات برکات دی پاک فرمایا، کیڑھی کیفیت وچ اللہ فرمیندے، إن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد۔ فرمایا، توں میرا شکرانۂ نعمت کر، میں ودھاوݨ شروع کر ݙیساں۔ کیا بات ہے، توں کفرانِ نعمت کر، میں گھٹاوݨ شروع کر ݙیساں۔ فرمایا، ان شکرتم لازیدنکم۔ فرمایا، تیں میرا اگر شکرانۂ نعمت کیتا، میں ودھیساں۔ ایں کول مراد اذکار نہیں، ایں کول مراد تسبیحات نہیں، ایں کول مراد بشری کیفیت دے اوراد و وظائف و تعویذات نہیں، ایں کول مراد ان العطیۃ الصلاۃ الخمسۃ لوقتہا۔ فرمایا، توں پنج وقتی نماز پڑھ، انا نزلنا بہا بامر من ملائکۃ الرحمۃ فی حب النبی لا اخراجا لہا۔ فرمایا، جیندے سینے اچ ݙیکھ جیڑھا سجدہ میکوں کریندا پئے، اگر کلمہ مصطفیٰ تے پورا ہے، میرے نبی نال پیار ہس، تے ایندی نماز قبول کر، قبول کرݨ دے بعد شکریہ ادا تھی ڳئے، میں رب ہݨ ودھاوݨ شروع کر ݙیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر ایہ کیفیت پوری ہوندی تاں مسلم شریف چا، بخاری چا، صحیحین دی حدیث پاک۔ جی دوستو، اساں الحمدللہ پیر سید عابد علی شاہ صاحب دا بیان سݨائے۔ الحمدللہ ٻہوں کافی اچھا بیان ہے، مولوی عدنان صاحب دا بیان ہے، تو خیرات وی کافی ہے۔ انشاءاللہ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو، سارے چینل کوں سبسکرائب کریسو، میں کرنے ویڈیو دا اینڈ، کیونکہ دعا کریسو ہر مسلمان واسطے جو ٹر ڳئن، بزرگ، جوان، چھوٹے بڑے، اللہ پاک انہاں دی مغفرت کرے۔ انشاءاللہ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔ اپݨا خیال رکھݨے، اللہ حافظ، مہربانی۔